c'est pas les coteaux. Mere. ہو جا شروع رات دن بیت گئے سے تجھ کو کیا پتا کس کو کیا پتا حال دل میرے دل کی داستان تو کیا جانتا تجھ کو نہیں پتا زخم کتنے گہرے ہم کس گلی میں رہ رہے ہم درد کب سے سہرے ہمارے ہمدرد کتنے ہیرے